سڵاو. شەوێکی تریش قەدەر ئێمەی لەگەڵ ئێوە کۆکردەوە. بابەتی ئەم شەو بابەتی ژیانی تاکی کوردە بە ڕابردوو. هەڵبەتە ئێمە باسی ئەوە ناکەین بڵێین ڕابردوومان زەڕبی سفر کەین و وازی لێ بێنین و کۆتایی پێ بێنین و چی و چی و چی و چی. بەڵام خێزانێک مریشکێکی لێ ناوە بە جوانترین شێوە، مێردەکەی مامۆستا جاسم کەوچکی یەکەمی لێ ئەڵێ بەخوا دایکم خۆشی لێنە. لە کاتێکا دایکێ لەسەر تەباخێکی ناخۆش بە بۆنی نەوتەوە بە هەزار دەردەسەری، بیر لەوە ناکاتەوە زەمەنەکە مریشک کەم بووە بۆیە مریشکەکەی دایکی خۆشتر بوو لەم مریشکەی ئێستا هەیە. باشە یادی شارەکە ئەکرێتەوە سەیرەکەی وێنەی هەموو تەلەفیزۆنەکان کەواو سەڵتە و سەماوەر و یاپراخ و نازانم چی و چییە. ئیتر ئەم ڕابردووە پێ لێ نابڕین. قسەکەی ئێمە، مژارەکەی ئێمە و وروژاندنەکەی ئەمشەوی ئێمە لەسەر ئەوەیە تا چەند تەندروستە ئەم پێمان لەم ڕابردووە بێ. تا چەند تەندروستە ئێمە هەر سارەیەکی مۆدێل هەشتامان لە سارەیەکی 2024 پێ باشتر بێ. یەعنی تا چەند باشترە کە وڵاتەکەمان پێمان خۆش بێت، هەر لەو خانوو قوڕانە بمێنێتەوە و بینای بازرگانی گەورەی جوان جوان دروست نەکەین. هەڵبەتە قسەکەی ئێمە ئەوە نییە بینای بازرگانی نیشانەی پێشکەوتنە، نەخێر، بەڵام باسەکە ئەوەیە ئەم پێیەمان لە ناو ڕابردووە چ کارەساتێکی بۆ دروست کردووین بۆ ئێستامان. ئەگەر باشە با هەر بۆ خۆمان پێمان لە ڕابردووە بێ و ئەگەر باش نییە با مناقەشەیەکی لەسەر بکەین. دکتۆر دیسانەوە کەوتیتەوە نووسین. دەی. وەڵا شتەکەی من حازر نەوە. باشە دەی. شتەکەی تۆ حازر نەبوو، چونکە هەموو تۆ هەموو بەرنامەی لەوحەیەک ئەکێشی بە شەش ڕەنگەوە خەریکی شت نووسینی بۆیە ئەڵێم. خەزنەوی. بەلێ کاک بۆ ئەم شتە، بۆ ئەم شتە بۆیە لە خەزنەویەوە دەست پێ یەکەم لە برۆی ئەو جاران ئەمانوت لە خاریج بووە. ئەو لە خاریج. سپاس. ئەو 18 ساڵە لە ئەوروپای. یعنی ئەو مەسەلە یعنی ڕاستی مرۆڤ ناتوانێ حەمە برەنگێکی سەلبی مەیسەلێ مەیزە بکێ. باش. و نە هەموو ژی دروستە. باش. یعنی هند جار جار جارنا مەسەلەکی سەحیە، جار جار مەسەلەکی باشە. باش. ئەو مەسەلی کەڤنار ئەم بێژن. باش. و ئەسبابی خۆشی هەنە، سەدەمی خۆشی هەنە. زۆر جار هەیە مەسەلەی بیرکردن، بە عەرەبی ژێرە تێ گوتن حەنین. باش. ئینسان هەیە زۆر محتاجی وەیە، ئالیکاری ئینسان دەبێ، نەخاسم د زغوطی شغل دە، د کار دە، ژیانی ئەمرۆ ژیانێکی زۆر سەریعە، نەوەکی زەمانی قەدیمە. ئەگەر ئینسانێکی دگەنجاتیا خۆدا گۆرانیەک حس کردبێ، نوعەک موزیک حس کردبێ، وەختی گوتی ئەو شوێنێک ساڵە حەز شوێنێک کردبێ. حەز کردبێ، ئەو مەسەلە ئەو زەختی لەسەر نەفساوی ڕادکی، یعنی ئەوە جانبێکی باشە. باش. دعینی وەقتدا زۆر جار هەیە ئینسان حەز دەکە ئیسباتی هەویەتی خۆ بکەی، ناسنامە بدێ خویا کرد بۆ باش. نەی حەلاندن. باش. ئەوە لە ئەوروپا مە دەبینن زۆر ملەتی باشقە هەیە، بیانی هەیە، کوردن، عەرەبن، تورکن، فارسن، ملەتی باشقەژی هەیە. زۆر وان مەسەلین کەڤنار گەل خوتێنن، حتا شوونی خۆ ماڵێ خۆشی دداڵەقێنن بۆ خاتری ئیسبات بکێ. من، هەر بۆ ئیسباتێکی بۆ ماڵبات، بۆ عائیلە هێمن گرێدایمە بە عادات و تەقالید، بەڵێ، بەڵێ. یانژی هەم بۆ کۆمەلژی هێمن گرێدایمە بە ئەو نەتەوە ڤەژی. یعنی ئەوە ئەسبابی خۆهانە. جار جارە مەسەلەکی نۆرمالە، جار جارنا مەسەلەکی سەحیە، وەلاکن ئەگەر ئینسان هەرتم متعلقی مازی ببێژی ئەوە زۆر مەسەلەکی خەتەرە، ژبەر گو ئەوە دەبێ مینا دیوار، مینا حاجز، گو ئینسان پێشکەوێ. ژیان ڕۆژانە، یعنی ئەگەر بە کیلۆمەتر حەسێ بکەم، بە سەدێ کیلۆمەترە ژیان پێش دەکەوێ. ئەگەر ئینسان هەرتم لە ئەو مەسەلی کەڤنار دانیشێ، ئەوە، فەصلێکی دکەوێ نابەیناوی و ژیاندا. ئینسان محتاجە تەوازنێکی هەبێ، عەدالەتێکی هەبێ، دنابەینە ئەو مەسەلێ گو محتاجە گرێدانی هەبێ، نەخاسم مەسەلی ئاین، مەسەلی کولتور و عادەتین چاک، نە هەموو کولتور و باش. عادەتین ژی باشن. باش. زۆر کولتور و عادەتی هەیە کەڤنارە، مەشباڤ و کالاستاندیە، پێویستە مەباڤێژین چۆپ. نە هەموو کولتور و عادەت گەلەک ئینسان تەمەسوکی پێ بکێ. باش. ئەم حاڵەتە بە تایبەت لە ناو میلەتی کوردایمە. بەلێ. بەرنامەکەمان لە ڕووداو بۆ کورد زمانەکانین لە هەموو بەشەکانی کوردستان، لە باکوور، لە باشوور، لە ڕۆژهەڵات، لە ڕۆژاوا. قسەکەی من ئەوەیە ئەمە پێکدادانێکیشی دروست کردووە لە بەینی جیلی ڕابردوو جیلی ئێستا، پێکدادانێکی دروست کردووە لە بەینی مامۆستا جاسم و کچەکەیە، لە بەینی محەمەی خانی و کوڕەکەیە، لە بەینی جەنابت و کچەکەتە. بەلێ. با بڵێین واز لە دیوە دینیەکە بێنین، تۆ گوێ لە گۆرانیەک ئەگری ئەم گوێ لە گۆرانیەک ئەگرێ، تۆ حەزێ لە حەزەکەی پیاسەیەکی چوارتا بکەی و حەزەکا پیاسەیەکی پاریس بکات، تۆ گوێ لە با بڵێین ناوی گۆرانی بێژێ بڵێم با لە خۆمەوە قسە نەکەم، تۆ گوێ لە حەسەن زیرەک ئەکری گریمانەیە ئەم گوێ لە فڵان ئەگرێ ئی ئەم سەردەمەیە، یەعنی ئەمە پێکدادانێکی دروست کردووە کە وای لێ هاتووە ئەم جیلە حساب بۆ ئەو جیلەی بەردەمی خۆی ناکا و ئەو جیلەش حساب بۆ تۆ ناکا. د نەرینێ من دە ئەو ئەو کێشە غەڵەتە هەبێ گەرەک مە هەڤدوو قەبوول بکن یانی وەک جیلێ قەدیم وەک جیلێ جەدید نوو گەرەک مە هەڤدوو قەبوول بکن ئیمامی عەلی قسەکی خۆی زۆر جوان هەیە باش. دبێ لا تکرهوا اولادکم علی اخلاقکم فانهم خلقوا لزمان غیر زمانکم دبێ مناڵی خوە کوری خوە ئیجبار نەکە زۆر نەکە ئیلە وەکی من ژیان بکێ مناڵی تە کوری تە بۆ زەمانەکی دی بەلێ بۆ زەمانەکی دی ژیان دکێ یانی ئێستا زۆری کەسی هەیە من یانی من حەز دکم لە گۆری تیپەکی ژیان بکم ئەو تیپ عەیبی هەبوو شەرمی هەبوو ئەو عەیبی و ئەو شەرمی لە گۆری مەقایسی زەمانی من ئەو عەیبی و ئەو شەرمی بۆ مەقایسی کوری من مناڵی من جودایە زۆر زەحمەتە د ئوروپا دە ئەوە کێشە ناڤ کوردێ مە دە زۆر مەزنە یانی بە ئیعتیبار باڤ و دایک حەز دکن کوری خوە تەربیەت بکن کە ئەنەما لە سلێمانی دانیشتووە یان لە دیاربەکر یان قامیشلۆ یان ئەربیل یان دهۆک و ئەوە زۆر زەحمەتە ئەو کورە کوری ئەو وەڵاتە لە ئەوروپا ژوان. بەلێ ئیحتیمالە تەسەوریم دە ئەوروپا ئەو کێشە گەورتر بێژ ئەو مەسەلی گوت بەحس دکی و مەوزوعە ژی نە مەوزوعی سەماوەرە یانی ئەگەر نموونەکی بێنم مەوزوعی سەماوەر مرۆڤ دکاری نیقاشی بکێ و ژ ملەت رە بێژێ کاکە ئەوە مەوزوعەکی نە زۆر حەزاریە دە ئەوروپا دە ژی زۆر کش مەسەلی کەڤنار هەنە بەری بەرنامە مە بەحسێ کەنیسەی کۆڵن کرد یانی قسەی ولد درست بوو ئەوروپا ژی نە ئەوروپا تەنێ دنیا تەڤ ئەو مەسەلی کەڤنار قیمەت دنێ دە وەکی موزێخانە چێ دکرن خەلک دچێ لێ تەماشە دکێ باڤ و کال چۆن ژیان دکرن ئەما نابێ ئەبەدەن ئەم ئیجباری زۆری ل منال بکم ل کور بکم ل کەچ بکم گەرەک ژیان بکێ مینا گو باڤێ من ژیان دکر باڤێ من ئەگەر د ئەو زەمانە دە بە وێ ژیانی خوە گوهەرتبە ئەمرۆ مۆبایلی هەیە د زەمەنی پێخەمبەر دە عەلەیهی سەڵات وەسەلام مۆبایلی نەبە تەمامەن یانی دلنا بە گو ئەگەر مۆبایلی واتسئابی زەمەنی پێخەمبەر عەلەیهی سەڵات وەسەلام هەبە وێ زۆر بکار ئانیبە بۆ مەسەلی دەعوەت. ئەم شتە ڕانکاری حەزم لە جوڵەیە لە ژیان. خەزنەوی خەزنەوی کە تۆ ئاوا خۆ ڕەقەکەیت و ئاوا دانیشیت هەستەکەم قسەیەکەی پێیە فەرموو نا با من قسە نیە پرسیار پێ نەکەم. ئەنی مەقسەد پێ ئەو تەئکید دکم ئەو مەوزوعە چاوە هەردوو مامۆستای مەی بەرێز تەئکید کرن نە هەر مەسەلەکی نسبیە مەوزوعی کەڤنارە نە مەوزوعەکی هەر تم غەڵەتە نە هەر تم ڕەشە نە هەر تم نەباشە زۆر جارات یانی گرینگە ژی حاجەتی ئینسان پێ هەیە من حەز لە هەیە ڤردە گوتنێکی غاندی بێنم زمان یانی من زۆر تەجاروبی دنیای دخوێنم زۆر متەئسریشی بە غاندی نە مەسەلی متەئسرم کارەکتەر نا وەکو قسەکانی. متەئسرم بە عەقلیەتی باش حەدیثی پێخەمبەر علیە الصلوة والسلام دبێژی الحکمە ضالە المومن اینما وجدها فهو اولی بها حیکمەت ئەو تشتێ باش ئەو تشتێ جوان ئەو تشتێ گرنگ ئەوە لژدەڤی کێ قسەی کێ بێ ئەوە بگرە موسوڵمانە خرستیا مەسیحیە جهوە ئیزیدیە زەرەدەشتیە بێ ئۆلە بێ دینە بۆ من کێشە نیە قسەی جوان یانی تەجروبەکی جوان هەبێ غاندی گۆتنێکی وی زۆر جوان هەیە یانی موستەحیقە بە ئاڤێ زێرین ژی بێ نیڤساندن دەبێ بەرە با هەوا با بەرە لهەر جهی لتە بدێ لجەمیعی ئیتیجاهاتە بەرە باوەرێ لاکین شیاری خوە بە گو ئەو با تەش قورم نەراکێ بەرە کولتوری دونیا بەرە هەر تشتێ تازە جدید دونیا بەرە حەموو وەرێ لاکین شیاری خوە بە بەرە شەخسیەتی تە وندا نەکێ بەرە ناسنامەی تە وندا نەکێ بەرە دینێ تە وندا نەکێ ئەوە بۆ من زۆر گرینگە. پێت وایە ئەو دیوەی کە پێو لە ڕابردووا بێ ئەو دیوەی سوودی هەیە؟ بەلێ ژبەر گو ئێستا مەسەن ئیتیجاهێکی دیژی هەیە من حەز دکم وەیژی بێژم بەداخەوە یانی مامۆستا جاسم ئەو ئیشارەتیشی کرد لاکن کوور نەچوو. Mixabin di îtîcahekî de hinek mamosteyê me yê ayînî teşcî'î milet dikin ku di ew zemanî qedîm de jî jiyan bikin. Ew jî meselekî zor xetere ye. Heta îtîcahekî yanî welew di hin ne ne mesele ne ne girêdayî musulman tenê. Heta nav mesîhiyekan de heye. Emro emro li Amerîka mecmûekî ayînî heye ji we re tê gotin Amîş. Amîş heta êsta di 2024 de jiyan dikin. Ne kehrebe heye, ne seyare heye, ne zorî meseleyî te te yanî tecawuz kirine. Zor kesî heye. Û bi heramî jî ye zan. Bo heramî jî dinasin. Zor kesî ma nav mamostê me yî ayînî dî heye. Yanî perdekî lê dixin, gerek me jiyanî pêxember bikin. Wa gotinekî zor xeter e. Me ne lazim e jiyanî pêxember bikin. Gerek me fîkrî pêxember jiyan bikin. Exlaqî pêxember aleyhîsselatu weselam jiyan bikin. Ama jiyanî pêxember na wela jiyanî pêxember bo me ne girîng e. Pêxember aleyhîsselatu weselam di zemanî wî de mizgewt ber bû yanî eslo emro welahî mafûr heye û sicadeyî zor ciwan heye. Di zemanî pêxember de aleyhîsselatu weselam qîble mucered îşaretekî bû îtîcahî qîble mihrab yanî. Zemen de muhtac bûn ji bo xatirê deng bigihê musulmanan ew mihrabe tecwîfekî ket. Emro zemanê mayke û mîgrofon û û zor meselekî dî ye. Di zemanê pêxember de eleyhî selatû weselam daxwaza lêborîn dikim tuwaletî nebû. Yanî ez te vegerim zemanê pêxember bêjim wela gerek me herin li zemanêkî qedîm miraja misînê xwe here here çol. Na yanî ewa xirab e. Me muhtacî me muhtacî ew tiştê çak in. Me muhtacî ew meselî exlaqî ne. Me muhtacî ew meselê Ayînî ne Pêxember eleyhî selatû weselam mizgeftî wî ne bi şew reşî bû, tarî bû, ronahî nebû. Rojekî Pêxember eleyhî selatû weselam hatiye mizgewt, sehabîkî Pêxember bi navê xwe Temîmûddarî ronahî çûbû Şam, li Şamê meyze kiribû kenîse hene, zor meselê îbadetî hene, ronahî çêdikin ka bi fitîlî ye, bi zemanî qedîm kon çawa ne, hatiye aniye mizgewtî Pêxember eleyhî selatû weselam ronahî kiriye. Pêxember eleyhî selatû weselam wextê mexrib hatiye mizgewt, mizgewt ronahî ye. Pêxember aleyhî selatû weselam gotiye, Kê kiriye? Gotiye, Were Temîm kiriye. Gotiye, Newwerallahu aleyke kema newwertel îslam. Xwedê Teala ronahî bidê te çon te îslam ronahî kiriye. Me muhtacî ew mesele ne. Ema mewzûekî ku em di jiyanê qedîm de bijiyên wela gerek bes ez dîsa diwergerim ne mana wê ne her tiştê qedîm ne baş e. Esta mesela min şexsî zor teşcîî dikim afretî kurd cil û berkê kurdî ê qedîm li xwe kê. Bo min wek şexsî hem cilekî yanî netewî ye, hem cilekî îslamî ye mewzûî hîcab. Hîcabê îslamî ew cilê kurdî ne. Ew cilê ku dayika te, dayika min li xwe dikira ew cilê kurdî ne. Min zor hez li heye em xizmetî ew cil û berkê kurdî bikin ji ber ku ewa hem nasnameyî netewî diparêzî, hem meselê ayîn jî qebûl e. Ema meqsed ew her du nimûne ji bo xatirê ku bê fêhmkirin ne her tiştê qedîm ne baş e, welakin ne her tiştê cedîd jî gerek me sînor deynin. Qisekey doktor ke alê xiştekey ew. Can doktor. Dua qisem bo bike. Wek musulman dîn naveroka jiyana ji însan re. Esasî jiyana mirovê musulman dîn e. Tiştekî weke dîn, ehkamê fiqh, ehkamê şerîet, ulemaî me dibêjin dibê el ehkamu tetegeyyeru bi tegeyyuri zemanî wel mekan. Ehkam têne guhertin li gorî zeman û li gorî mekan. Demek ew e, ew qiseyê ku Doktor Xanî anî îşaret kir qisekî zor ciwan bû. Bê tarîx, bê tiştên dabirû nabê. Her însanekî me pişta wî na ew tarîx e. Emro eger min yanî ew tiştê kevnar, ew tarîxê min nebe min esta ne murşid im yanî min esta ne ew însan im. Yanî beşek ji jiyanê min, beşek ji fikrê min, beşek ji qedrê min nav civak û nav komel ew tarîxî derbas bûwe. Welakin ez li ser ewna tenê jî bisekinim ewa zor xeter e. Wekî ku Doktor Xanî got, ew tiştê kevnar, ew tiştê qedîm mirov tênê, ez ê bi mustelehî kurmancî bêjim, mirov bêjing dike, ew tiştê baş, ew tiştê çak, ew tiştê lazim bo pêşeroja însan berdewam bike. Heta dîn jî wisa ye. Pêxember aleyhî selatû weselam dibêje, Înnemâ bu'îthtu liutemmime mekârîmel exlaq. Ez hatûme ne bo exlaq bo we taze bikim, na na, bo berdewam bikim. Demek exlaq berî hebû, Û ista berdewam dikim. Bê kevnar nabe, ji bo xatirê pêşerojê em muhtacî wî kevnarî me, lê min muhtacî aqilmendekî me mîna Doktor Xanî bo xatirê ew bêjinge, ew tiştê pêwîst jiyanê pêşeroj re. Dest xweş. Dua.